۽ السلام عليڪم جي پويون يا علي مدد نه چوندا ڪيو منع آ شريعت ۾. گهڻا گهڻا چوندا آهن السلام عليڪم يا علي مدد نه صرف السلام عليڪم چئو بس باقي جي پوئتي وڌاء ڪرڻو اٿو ته اهو ڪيو جيڪو رسول اسان کي چيو آهي. شيعن جو وڏو محدث محمد بن يعقوب ڪليني اصول ڪافيء ۾ لکيو اٿئي ته نبيء جو فرمان آ ته جيڪو رڳو السلام عليڪم چوندو 20 ني 10 نيڪيون ملندس ورحمة الله چوندو 20 نيڪيون ملندس ۽ ٽيون دفعو وبرڪاته چوندو 30 نيڪيون ملندس. توهان جي اصول ڪافيء ۾ مان نه ڏيکاريان اوهان کي گولي هڻو گولي. ڄٽ جاهل. باقي سلام کان ائين يا علي مدد ڀلي چئو.